اڄ الله ڪري ڪو مرغو ڦاسي، گلاب به نظر ئي ڪونه ٿو اچي. صبح اسان ٿا نڪرون منهن ڌوئي گهران ته من ڪو دوست ملي ڪو ماني کارائي چانهه پياري. ڪلهه کان وٺي اي ٽي ايم ڪارڊ جا چڪر هڻي هڻي بيٺو آهيان، پئسا به ڪونه ٿا نڪرن، آهن به اڪائونٽ ۾ 500 اهي به ڪونه ٿا نڪرن. اڄ ڪنهن کي چوان ها اڄ گلاب کي سنتري ٿو هڻان. اڄ گلاب ڪيڏي ويندو، روز گهوڙا ڊوڙايا اٿئي منهنجي پويان، چانهيون پيئندو وڃي، بسڪوٽ کائيندو وڃي ۽ پاڻ ڀڳو ٿو وڃي. اڄ گلاب هٿ ئي ڪو آ، نه ڇڏيان گلاب کي. پئسا ئي ڪونهن، بک به ڏاڍي لڳي آ. کيسا به خالي آهن. ها اڄ دادلي کي سوئي لڳائڻي پوندي. آهي سڃو، الله ڪري ڪا من چانهه ماني کارائي خاصخيلي واري هوٽل تي. اچي ته پيو. او نه ويندي دادلا، دادلا، دادلا. گلاب وڏي حياتي اٿئي. ها وري ڪيئن؟ اصل سڀ هاڻي توکي ياد ڪيم نه. قرآن مان به ته توکي ئي ياد ڪندو الله پيس. قسم the قرآن خدا جو قسم اڄ ڳالهه ٻڌئين. ها. بک به ڏاڍي لڳي آ. الله. الله. بک لڳي ها. اٿئي. ماني کارايائين ٿو نه؟ خاصخيلي وارو هوٽل کوليو آ پاسي ۾ ماشاءالله خاصخيلي هوٽل. ها. دل ته چئي ٿي اڄ اتي ماني ڀاڄي کائجي. ڀلي اٿس. چيڪ ڪنداسين نه پر شرط. ها. بل يار مان ڀريندس. نه اها پڪ آهي نه. نه، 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 نه. مان ڀريندس نه، مان رات مان تو ڏي آيو آهيان نه اڳ ۾. ڏس هاڻي رات تو ڀريو نه. ها. هينئر مان ڀريندس. پڪ سان؟ ها. نه هينئر ناراض بابا، ٿيندي وري نه، نه، چوندي نه، نه، هينئر ڏس. ها. بل مان ڀريندس. نه. هل، هل. هل ماني کائون پوء ها. ڏسون ٿا دوست ئي ناراض ها. ٿيندي وري چوندي بل نٿو ڀري. ناراض ته ڪونه نه، نه، ٿيندي. هل، هل، مان ڀريندس، هل. سيٺ وسيم هي آ. ها، هي آ نه. الله حيات جي وڏو هوٽل کوليو اٿئي. ماشاءالله خاصخيلي هوٽل، صفا اهڙي ماني، اهڙي ڀاڄي. صفا مون جهڙو آ. ها نه، ها نه، صفا اهي هڪڙي رات گڏ ڄاوا آهيون. ها. اڄ به اسان آياسين، سوچيوسين روز ٻين هوٽلن تي ٿا وڃون. ها، ها. دوست ڳالهه ڪئي، ٻڌايومانس، واهه، ماشاءالله خاصخيلي هوٽل. هاڻي به ڀاڄي کائي آيا. ها، ها، گهر کائي آياسين، طلب ڪونه هئي. گهر پر آهي چيوسين ته هاڻي نئون هوٽل کليو آ ته وري چڪر ڏئي اچون، ٿوري ٽيسٽ ڪري اچون. ماشاءالله توهان کي مبارڪون هجن، الله جو ڪتا زبردست هوٽل. بهار چونڪ تي اهڙو هوٽل ئي ڪونه هوندو نه. دادلا هوٽل تي مان ته چوان ٿو الله جو قسم آ، سڀني ڀاڄين مان ٿوري ٿوري ڀاڄي ائين نه، ائين نه. ۽ هڪڙي فضيلت سک، ايڏا سارو ٿيو آ. ها. اڇا وار اچي ڦٽا ٿي پيو. ذرو ذرو ڪو سيلاني تي ويٺو آهيان. اچي ويو. آوا، ڇا ڇا پڪل آ؟ ڪن ۾ ٻڌائي ٻوڙو آ. ٻوڙو آ؟ ها. ڀاڄي چڻا دال، ماش دال، ڇولا، سبزي، مرغي، گوشت، قيمو، وائيٽ قورمو، شادي حال تي ويٺا آهيون ڇا؟ ٻڌ، ها. مان چوان ٿو سڀ ڪجهه گهرا، مهيني کن لاء کائي ڇڏيون لاڳيون. شادي حال تي ته ناهيون آيا نه؟ نه، نه، هوٽل تي آيا. اهڙا روز ٻوڙ نصيب ڪرا ۽ اهڙي روز ڇولا مرغيون. الله جو قسم اڄ ته ڍؤ ٿي آ. اڄ گلاب اهڙو پاتو آ جو ڇا ٻڌايان، وڏو بل ايندس. الله ماني کان، ماني کان. هل پڻ سڀ ڀاڄيون ختم ٿي ويون. اڃا گهرايان؟ نه گهرايان، نه گهرايان؟ الله گهرايان. گهڻا مهينا بک تي؟ پٽ. مهينو کن ته هيس. هاڻي ديدار واري ڀت تائين ڪا به ماني نه کائي وئي. اڄ ڀت کي ڌڪو هڻان. پٽ. ڪائين تاريخ اٿس؟ ستين جنوري. بس ستين جنوري تائين ته کائي وياسين نه. ها. نه، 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 گهرايان. نه، بس. ابا. الله، بس. هاڻي تون ته ويهه. ها. تون ويهه. نه، هاڻي بل مان ڀريندس، ها. بل مان ٿو ڏيانس. ها. تون ويهه، مان اچان ٿو. ها. ها. ڪيڏي ٿو وڃين؟ وڃجان نه ڪاڏي، بل مان ڏيندس. ٻڌ ته صحيح نه. ويهه ته. هانء ۾ گرهه ڦاسي پيو، الائي ڇا ٿو ڪرين. تون ويهه، مان اچان ٿو، ويهه. ڪيڏي ٿو وڃين؟ ويهه ته مان هٿ ڌوئي اچان نه. ها. پئسا مان ڏيانس ٿو. پڪ سان؟ ها. ها، ناراض ته نه آهين نه؟ هل بڻا، اڄ ته ڍؤ ٿي ويا. هلان، 1، 2، 3، 4، 5، 6، 7 ڀاڄيون. اي هل بڻا، ها ڍؤ ٿي ويو. امان مون کي هونئن ئي دعا ڪندي ته پٽ ٻاهر نڪرندي ته رپيو به خرچ ڪونه ڪندي. ٽائيم به ڏاڍو ٿي ويو. ٿانو ته ڪونه ڌوئڻا پوندا مون کي. ها ويو ڪاڏي؟ اوا هي جيڪو مون سان گڏ آيو گلاب. اهو همراهه ويو هليو سر. بل ته ڏئي ويو نه؟ نه، بل تنهنجي نالي چئي آ. ائين نه ڪر، ڏاهو ٿي يا مذاق نه ڪر. پوء هاڻي مان به هلان ڀلا. نه سر، بل توهان کي ڏيڻو پوندو. ائين ڪيئن ٿو ڪرين؟ بل مون کي وٺي آيو نه، مان کي هو وٺي آيو. 1150 رپيا بل آ، سيٺ سان ملو. بابا مان کي هو روڊ تان گلاب وٺي آيو نه، هن جو يار هو نه بابا. يار وار نه، 1150 رپيا بل. بابا مان کي گلاب وٺي آيو نه، جي خاص ڪيلي هوٽل نئون کليو آهي، اتي ماني ڀلي ملي ٿي. گلاب گلاب ڪونه سڃاڻان، هو ويو هليو گلاب. 1150 رپيا بل، 1100 رپيا ڏيو. يار نه نٿا ڏيو ته ٻولي ٿوان مان ٿولي. او ڇوڪرا هيڏانهن. گلاب مان کي ملي گلاب، يا ناجائزي آ. ماني کائڻ سولي آ، 1150 رپيا بل. ڪپڙا ته لاهيان نه ڀلا، ڪپڙا ميرا ٿا ٿين. ڪاٽن جا ڪپڙا پائي پئسا کيسي ۾ آهن، ماني کائڻ. يار مان کي هو رستي تي مليو. 1100 رپيا نه ٿانو ٿو. سيٺ ڀلو جن توکي 50 ڇڏيو آ. بابا مان پئسا ڏئي ويندس، ڀائي مان کي ماريندي. هلو ته هلو. گل بدن کي تون ڪونه سڃاڻين نه. هلا بابا، هلا هلا هلا، ٿانو ٿو هيڏانهن. هلا. موٽي ايندس نه شام. بابا تون ٿانو ڌو، بس ٿانو ڌو. هي ديڳ بيگ ڌو، ٻاٽا ٻاٽا ڌو، ڌو سڀ ڌو، ڌو ٻاٽا ڌو، ڌو. اوا ديڳ ۾ ٿانو ڌوئبو نه؟ نه صاحب، ٿانو ڪٿي پيو ڌوئي؟ هي ديڳ بيگ سڀ ڌورايس. اڄ ڏينهن مانيء جي پويان اڄ نيٺ گلاب منهنجي بيعزتي ڪرائي. مل لايائين نه هوٽل تي ٿانو. اهڙا دوستن تي ماڻهو اعتبار ئي نه ڪندو آهي. لعنت آ منهنجي زندگيء تي جو گلاب جي پويان لڳو آهيان. نيٺ اٿس سڄي عمر من ڪاٽن پائي گهران ٿا نڪرون. بلڙ ڪوئي سڀ هيڏا ديڳ بيگ پيا آهن، سڀ ڏيو هن کي. اڄ ڏاڍي ٿي آ. هڪ ٻاهر ڪير سڃاپو ته ڪونه ٿو ملي نه. هو ته ڪونهي نه. اهو اٿئي هاڻي صحافيء ڏسي ورتو نه ديدار ملاح. الله ڪري هيڏي نه اچي. اڙي هي بادي آئي متي دوستيء ۾ هتي آيو هوس. هتي آيس هي ماني واني کاڌ ۾ هيٺ ۾ ٿانء ميرا پيا. آئون انسان دوست ماڻهو يا ته ڪنهن جو ڪم. سمجهان ٿو ڀائو، ڪاٽن پائي ۽ هتي پوز آڻي ويهي ٿا رهو هوٽل تي. لڀي رپيو کيسي ۾ ڪونه. ڌو ٿانء ته ڌو. ستائين تنهنجي هتي مان پهر وهندو آ، ڏي ڌو خبر پوئي. وڏي بيستي ڪرايو گلاب هيٺ اٿئي.